Malinkoa, maska hadid unido malasan mochadahida. Maska hadid unido malasan mochadahida. Kalamirtay e maane say marki qarsuna. Kalamirtay e maane say marki qarsuna. بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وصحبه وسلم وبعد قبل قبدي وحال كان روا أن كتبوا from two قيادتي كهرتي وعن ربنا أن الصلاة أنك بحير قابك تهي إن لم رو معلمين تأمران سي هنانك عصب منهجك عصب لا مريو si uu gabagabowo marka qaybihii kala hore u soo duubnay waxaan rabaa marka form 2 ina halkan ku soo gabagabeeyo haddii Ilaahay raado waxaan ka bilaabi doonaa wuxuudada lixaad oo aan ka bilaabi doono wax la yiraahdo al-geography sukaniye amba population geography oo ka hadlayo sukanka amba populationka dunida isbedelkooda iyo sida ay yihiin ka hadlaya ayaan rabaa in halkan ku soo gabagabeeyno marka sida hore u soo sheegnay waxaan dhahnay hannaanka cusub ee dugsiga sare ee sanadkan manhajka cusub lagu talagalay waxa weeye qaab aan dhahnay min taqliid ila ibdaac yani ardayda inay noqdaan arday hal abuur sameyn karta inay noqdaan oo aysan ahaan arday taqliidiina oo qaabkii hore wax ku dhigi jirnay aan ka gudubno sidoo kale macallimiinta naftigooda ay noqdaan hannaanka taqliidiga in laga guuro oo loo guuro hannaan cusub oo macallimiinta u keeni kara in ardaydooda noqdaan arday hal abuur leh macallimiinta naftigoodana hal abuur siin kara wuxuudadan waxay ka hadlaysaa geografiyada sukaan sidaan sheegnay wuxuud walba waxay leedahay ahdaaf ahdaaftooda waxaa ka mid ah ardayga inuu yahay arday toodixin kara caddayn kara maxaa geografiyada sukaan maxaa lahaa yani which kind of scientific ee ka hadlaysaa ama cilmiga ee ka hadlaysa geografiyada sukaan waxay tahay ardayga toodixin kara caddayn kara inuu ku soo baxdaal rabo yacni bacd daraasat hadi lwaxda inaa heshid yacni leenarkaada inuu noqdo nin geografiyada sukaan caddayn kara waxaa la rabaa sidoo kale inuu yahay mafhuum annumuu sukaani yacni adduunyada dadka kobaca jira adduunyada kobaca dadka yacni iyo saameynta uu leeyahay dhaqaale ahaan bulsho ahaan environment ahaan yacni sector kasta oo ka mid ah nolosha inuu caddayn karo numuu sukaanka saameynta uu ku leeyahy wax loola jeedo inuu sheegi karo anwaaca ziyaada sukaaniya hijrada haday tahay numuu dabiici waxa laha oo caruurta dhalanaysa iyo caruurta dhimanaysa dadka oo waafidiinta iyo dadka oo maxay ahayd qaadiriinta dalka ka baxaya ardigaad inuu yahay inuu sheego cawaamisha maxaa la dhahaa saameynta ku leh alcawaamil mu'athirat fi lmawaaliid walwafiyaat yacni dhimashada iyo dhalashada cawaamil sameynaysaa jirta sawaa kaanat cawaamil iqtisaadiya cawaamil diiniya cawaamil ijtimaaciya ayan kaana noocuha inuu ardaygaada caddayn kara waxaa la rabaa ardayga inuu taxliil ku samayn kara tabaayun annumuu sukaani bayna duwal yacni waxaa ognahay annumuu sukaani kobaca dadka dunyada ay kobcayaan badanayaan dunidu way ku kala bedelan tahay ardaygaada marka waxaa la rabaa an yuxallil hadahi alcawaamil ama muxuu ahaa hada tabayun cafwan tabayunka waxa keenaya inuu samayn karo haram sukaani amba population pyramids waxa la dhaho pyramidska haramka oo maxaa la yihahdaa bulshada loogu talagalay inuu caddayn karo inuu isbarbardhigi karo bayna tarkiib alcumri wa tarkiib anowci yani ejka dadka yani habdhiska ama qaabdhismeedka aan dhehe dadka iyo qaab dhismeedka xagga cumriga dadka da-da dadka da-da maa badan dadka dhallinyarada maa badan caruurtu maa ku badan waddankan noocay saameyn leeyihiin ardaygaadina waxaaso dhan waxaa la rabaa oo maxay aheday caddayn kara mawduucyadu ay ka kooban tahay wuxuudadan maxay noqonaysaa wuxuudadan waxay ka kooban tahay kow mafhuum geografiyada sukaan in la tacriifiyo maxaa geografiyada sukaan la dhahaa geografiyada sukaan maxay tahay inuu ardayga tacriifiyo iyo numuu sukaani labadaas inuu taxriifiyo casharka labaad waxaa lagu qaadan doonaa alcawaamil mu'athira fi numuu sukaani kobaca dadka waxyaabaha saameeya cawaamisha saameynta ku leh
التركيب السكاني حبلس كذا يعني تركيب عمري تركيب نوعي تركيب وحي هذا عن شيء هناك أيضا أرضية إنه أبوه ده نموذج عن كسوق هذا إنه مدام وحدة وتهي وحدة بالعارن كل جت هل كان كموس وكو بكره وعرفنا هنان كلو مرعي قاب كأرضية الله رب إن هنان كلو بره وحدة عن قاب كله رب إن الله بره حتى نموذج سكاني تصارع سوق هذا إنه يعني نمو سكاني مركز دراسي كبعدي يعني دمان عشرة ذكلا وحنمر إلى نفس النمط يعني إسلا هبكاس إسلا هنانكاس أيام مريضونا عشر كان مركز هدف تسوح كم ده يبين مفهوم نمو سكاني أرضي إنه عدايا نمو سكاني محاء أنواع زيادة سكانية إنه شايف يقارن بين العوامل بين العوامل المؤثرة في المواليد والوفيات يعني مورتاليتي نتاليتي دمشدة دلشدة دت بولشدة عوامل أسامين تقوله لماذا بعض الدول المواليد فيها مرتفعة جدا بينما تنخفض في دول آخر أو في مناطق أخرى نمو سكاني في الدول إنه قصة ما يمحل إلى ذا تحليل إنه كسمه. وعارف أمريكا أنت هور خلاص دواء المصادر والأدوات مصادر أدواتك لا استعمالها أو معلنك إنه استعمال الله ربي مع الأرض جيز وحكم إذا الكتاب المدرسي وحكم إذا خريطة سكانية وحكم إذا أطلس العالم طباشير صبور ذا كم إذا وعارف معلنك وحياباس إنه استعماله يعني إنه هو بيسنته أرض قادر إنه هست. مفاهيم تماشى كجيري كرت أريضة أو عشر كان لغو قادن كروح حكم إذا النمو السكاني زيادة طبيعية زيادة غير طبيعية المواليد والوفيات قيم كأرض جي لجرها بمحيطها يعني أرض جي صوبها قيم نوعية value which kind of value أو يالنا يا وحرب أنا سو سرتيد أرض دراس أهمية دراس سكانية محان دراس سكانية ولو محلو برنا محان قي قيمة لو نادا وحواي إن لها لو بري سوتوا كوب عددك وحكو حرن يعني لما قرشها دلك حكو حرن هدي إسكول الله سمينا يا أرضي إسكول الله سمينا وحكو حرن تكوب عدلك هدي دقالها لكرنا وحكو حرن تكوب عدلك هدي عيد الله بهد وحكو حرن تكوب عدلك يعني وحو البول رو هدي شقال الله قرأ وحكو حرن تكوب عدلك يعني مالك استقوا سكتر دقالها النقطة أما سكتر بلشها النقطة أما سكتر محوها لنا عكلا عيدا يوم لها من الترجة هالنقط يعني وح والبا وحي كحريين دتك أهي ستيد وحارة مركة أرض دريم كره قيمها بلشدة إلى ذا يعني مجتمع دت كيس دل كيس قيمها يوليين وحال ربا إنه سلوك الزيادة السكانية ذا كبع دتك وح النقطيف إيبوستيف إلى ذا الإيجابيات والسلبيات التي تترتب على الزيادة السكانية في دولة وفي محوها ولاية أو في أي منطقة محوها من العالم قيمها يكفر ذو يوحترك إلى ذا يعني أرض الدريمي كرا إن سوسة أرتد على الرواق مع عجر عشر كان واحد الله لقنا وحيت هاي أرض هذا أرب واحد عشر كان بري إنه بنانك جيو ووح وصبرتي وح ك كمغنى إليه صدقت الحل إلى هذا ما ما أفسد ماله وحجرته والولب والكجرة شيفاي يعني والولبة وح كجرة أيوة محوها شيفاي وأكم مقنع وحال رمك أدر درس جا أرض وساق عتي بري مركو بنان كتجا إنه حال رم حي هذا وحس أكم مقدان الرم يعني استراتيجية أو مرة إنه حتها يعني عشر كان مح استراتيجية أو مرة إنه استراتيجية وح كلامها قيمه هراء أمرني طريقة دي أمرني ومبرعنا كل حقوق الرأي التعلم عن طريق النشاط وهذا إنه يهين أرضي إنه كبرنا عليه طريقة النشاط إنه كبرنا على الرواح وإسنه هاي محوها إلقاء قاب أو نشاط إن أرضي أسي سيد أي الغربة ومحكم ده أن يفكر شارك يعني إنه ده كله وذا جاي وح محل هذا عشرة إنه جاي واحد مش لا مشاركين هاي الحوار والمناقشة عشرة إنه قاب كاس نقض فرنا أسوأ شيء نحن ده هني هذا الطريقة اللي لقاتها وحال إلى هذا ومركزية الطالب ماشي أو معلك مركز كهندري هذا وإنه أرضي مركز نقضاء وأرضي إنه نقضاء أن تدور عليه عملية التعليم أو التعلم من أرضي كوري كتال روا
ما هي معلمك وريجيس وحال ربا إخراج يعني ما في الطالب أرضينا وحكسو سارت ذا الجربة ها هو قادني طريقة أور مرة واسو شجني طريقة دي هري إن بدشة إسكت ده آه أرضين إني التحليل يعني أرضين إني مناقشة ودان أرضين إني هدلان أرضين إني بريستيشن سمايا أرضين إني حسول جديان يعني نجرب هذه الطريقة الدنيا ما أنت محل استعمالها أساس واي محجر بحال لو قادم إلقاء درس كلي عشان أرضي أكون الدليسي وحكا فائدة بدن أو كا وروح بدن إن أرضي هذا وحكو جرو أسيق أكس وسارت التعلم التعاوني إسكالميس إنه النقضة أيام محل هذا قابكس إنه مرتب أيام إسكالربا وحكا الله كم ذا محل هذا إنه هي ستيت هرم سكاني هرم سكاني إنت سويت هرم سكاني وحوايا بايراماتس بايراماتس إنه سميسيت وأرضي هذا هدي وصوص ميسان والهلا وصورن أسوق أيضا waxa laga rabaa marka khudowadka aqaadaysa si arinta u fuliso waxa kamida macallimow ardaydu qayb ila majmuuat qofur jooga u sameey kadib maxa sameeyney ardaydu waxa dhahda waxa qortaan maqaala aan awaamil mu'athirata fi numu sukani yani example maxa saameen kule arday inay fikiraan dadka badashadooda maxa saameen kule waa arday inuu fikiraa oo dhaha al mawalid wal wafiyat al hijra wa ardaygu keenaa waa lahaba wa ina dhahda adiga dadka inay tirada dadka inay kororto maxa keenay awaamisha keenay subax kamida maqaal ka qor wax ka qor af Soomaali ha ku qor xitaa yani muhiim ah luqadda inuu af Soomaali 10 kin la fahmo hadhowta ardayga saa akhrisanaay waxa laga doodaa marka sidoo kale ardaydu waxay ka doodi doonaan al awaamil mu'athirati fil mawalid dalashada ilmaha dhalanaya yani maxa sameeynaay maxa sameeynaay natalatiga maxa sameeynaay في المواليد والعوامل المؤثرة في الوفيات جريد محكينا دتك إني جريد أنا محكيني كر عذرها كيني كر وبارا كيني كرتا دغالة كيني كر يعني هناك عوامل تزيد الوفيات في منطقة تزيد الوفيات في الدولة ولذلك حال روا المناقشة بين الطلبة يعني أردت إني كر نقاش هذا إن هذا سامنت أكو يش دغالة الصومالي أكو يشين محكم ده أبارها الصومالي محكو يشين محل هذا دادتك الصومالي محكو يشين سامين نوع كو يشين وحاسو نمركو هدو انتو حاكسو رح بيح دونت أرضى إنو فهمو سفود وفهمو العوامل التي تؤثر المواليد العوامل التي تؤثر الوفيات يعني كد بنو حفهم دونا ماشاس العوامل المؤثرة في النمو السكاني عامة يعني ولذلك ماشاس حكا يسو بحا يمرك أدقني جهد بانو كاقري لها وسيبضان وحفهم سين لها بطريقة سهلة أي أرضي قاعد كوفها مدورة تدو إلهي له كنت محسمين يا مرك كنت محسمين بعد نهاية الدرس المعلم محال ربا إنه راه تحدث عن مفهوم النمو السكاني محام حنكودنا وإيش حنسوق شاكني حدد أنواع زيادة سكانية زيادة سكانية ما قلنا عاجرته قارن بين العوامل المؤثرة في المواليد والوفيات إسبربرك عوامل سامين تقول المواليد يكون سامين تقول وفياتك إسبربرك حلل تباين النمو السكاني في العالم فلنقي نمو سكاني في العالم كل دوينهين يعني كبع ضدلك الصومالية إفرانسيسك محيو كل دوينهين يعني وإنو ليه كرا الصومالية وحاكم إذا وحيابها ديريق لنا دين تيدا كم إذا جوركا أولا ديريق لنا كم إذا حال كتاس حق عكسي إذا إتا ولذلك وحال روا التباين السكاني في الدول إنو محل إذا أرض هذا سترتيبة سفوت وكفهم الله غير روا وحدودة محاها تضبط إسلا بوجنان وأقرب نمحل إلى هذا هنا أيضا نموذج كبحي وحوي وإكونوميكسكا أما هالجغرافية الاقتصادية يعني وأكتين مادة الجغرافية وحي جلسة مال كستا وأما فن كستا صدرت الحلا أم العلوم أيضا عربت يعني دمان مال أنا في السماء مرة قال لقها الله يا مرة أخي بلش لقها الله مرة رول قال لقها الله جيولوجيا لقلا مرة روح لقلا environment مروح على قلايا حواها دين أهرم دين يعني ما له دافع يملا أيضا روح على قارب وحتى هاي ما هرت أرض إنه مرق عشر كذا ما أرض هذا روح إني فهمها وين أهداف تلاش عن قرن وحواي وعدنتي على هدوي هدي معلن كهدف قولها أصلا حق جنين معن هذا حواي معلن كصعب وحم ما أصلا دين وحوا ما أذن قارن هدف كذا يعني وحول جذا معنى هدف اللي هي عشرة هذا هدف كله المجرد عشر والبو أديك يسيت هدفك كله هذا وجدك كله هذا
هذا عاد جد كلهن ما أنا دكتور ما هن ما ما مو قصب إذا أنا دكتور يعني بدون هدف يعني إذا واحد اللي قل لي إسنجرين عشر أنا إن دقى أمه ولا ماي مركا كو أرض هذا حال ربع إنه جغرافيا اقتصادي إنه فرنسي يصنف أنواع زراعة زراعة هذا النوع إذا إنه كلا صار صار الحوا محجرة وحجرة سكتر أو نقالات جرة ما هو زراعة ذا كم ذا صناعة ذا كم ذا تجارة ذا كم ذا يعني وحاس عشر كانوا راح شهر دونا وحكى له كم ذا أهم المحاصيل الزراعية في العالم مركب بيار الله قهد له أهم محاصيل الزراعية سيدو كلا يحدد أهم المحاصيل الزراعية في الصومال إنه قهد له صوماليا محاصيل شهد ذا لقى ذا أم بيارنا محاكم ذا إيه هرن وإذا هو شهر عشر والبو الله بحي ماشان صوماليا كل اللي حكت نقالة لقى هذا الصومالي كجرا تجارة لقى هذا الصومالي كجرا كلوميسيا لقى هذا الصومالي كجرا ولذلك لابد أن تتركزوا على هذه المعلومات والصومالي كصابسا يعني يوافي أهانين يا دمسترنان لكن محاوي وحربنا إنا أرضي ذن إنا دريمان نسوس صارنا أرضي ذل قاضي يوحوا ذا كفكرات أرضي أن كفكرين إنه هجروا ذو أرضي أن كفكرين إنه هاجرة أيا ربنا إنا سوس صار موضوع إذا كقانون تبع حكم ذا كل الجغرافية الاقتصادية الله لقى هذا الدونا مفهوم كذا منشاط زراعي يعني مرك مفهوم زراعي لقى الله بارك حرب مفهوم نقال مرك لقى الله يناو نقال وحبس وبار يعني هدو فود برقش مجرين وحلا صار صار كلام مجرين تجارة مجرين كرت دق بدر اللي صار صار محل لقى جناح صناعي وحصل مجرين كرت ورشد مجرين كرت هذا سن زراعي مجرين ورشد مجرين كرت يعني وحال مرك أرض إذا وحس إنه فهم زين أنواع زراعة في العالم نوع إذا لقى هذا الدونا أهم المحاصيل الزراعية هذانا أهم المحاصيل الزراعية في الصومال أي أيضاً لقى هذا الدونا we have a نموذج محلها هاي سنة example هاي سنة حكم إذا المحاصيل الزراعية في الصومال سوق هذا سؤال هان تلاقي هذا الصومالي قبح عشر كانت سؤال سوق هذا يعني عشر كان طريقة أمرنا أي عشر هذا كلام يكون جو عينهم كو أرض هذا حال ربع يصنف قبلين نقسم أي طلع كده بيرنا أنا ما نقدر نتركز المحاصيل في الصومال الصومال له البركة أنتوا كبدين عشر كان توصل هان مركة استراتيجية أمري سمحت عشر كان سووا قرط أهدافتن وأرض يقانا تصنيف المحاصيل الزراعية في الصومال سأوهش يحدد مناطق التركز أهم المناطق التي تركز أما تتركز فيها الزراعة الصومالية عرض يقان نساؤها له وحقوق أصبنا هاي استراتيجية يعني استراتيجية أمر استراتيجية أمر دون تحين قلنا ليست استراتيجية الإلقاء عشر أنت جاي تسبوق هذا قادته هذا أجلس كأتوارك نغتي دمية ما حسميني عن طريق النشاط فكر شارك حوار مناقشة يعني طريق هذا ومتوافق وين طريقين كم حال هذا aan hore u soo sheegnay kamid tahay inuu macallinka uu maro sidoo kale waxa sameeyay su'aalahan ardaydu weydiinay waxa sameeyay koob qayb u qaybi qayb marka u qaybi waxa sameeysa group walba waxa u sameeysa mid asiga atoora ka noqdo u sameey kadib waxa dhada waxa qortan mudakar aan ahamil mahasil zaraaciye fi Soomaal wa manadiq intishaaraha waxa dhahay waxaa sameysiin mudakara isayr qorkooban soo qora oo ku saabsan ama maqaal yar oo kooban soo qora maxay ka qorayaan maxaa beeranaa as a somali community ahem al mahasil dalagyada ugu muhiimsan oo beeranaa maxaa kamida I believe arday walbo wax walbo waa weeqana waxaan beerana kaasaan beerana moosa beerana amba beerana galay beerana hebelo beerana hebelo beerana and then maxaa dhahay markaa marka inta soo sheegtay ka jeedid manadiq intishaar inta ku beerana cambe inta lagu beera galay inta lagu beera misaga inta lagu beera qudaar inta lagu beera yani kadib marka maxaa ku soo baxay fiir 10 kan uma baahnid bari marka adiga inaad tabelo meel hebro inaad dhahay waxa hele adiga wixii tasxiixa you have to do yani wixii oo saxitaana باب كلوان كده هذا الأرض اللي حسمينا يعني يقوم الطلاب عن طريق المجموعات برسم خريطة الصومال وعاد هذا نسيده كله أي جروبية صورة خريطة الصومالية الصومالية ماب كده صورة وحاسم يسين وتوضيح رموز زراعة بعض الفواكه والحبوب في الصومال وحان نصبر نيم ما لو حلقو بيرة جرت صالحا وحاد هذا ماشي عم بلقو بيرة رمز عماك السماية يعني صوماليا أجوكتا وحال هذا خريطة الصومال كعدين إنسان
waxa joogtiin jabooyinka wax lagu beero oo ku badan ku calaamay waxa joogtiin shabeelada dhexe shisisin ku calaamay yani adan mu sheegis laakiin xalada meel walba waxa u badan oo lagu laga helo oo lagu beerto oo Soomaaliya kamid ah rimzi ugu sameeyay ki sisin ma ku badan tahay sisin ku sameeyay ki cam ku badan tahay cam ku sameeyay ki galley ku badan tahay rimzi yani sabuun galley ku sameeyay meel meel sisin balkeeda ku sameeyay yani meel walba wax u dirno ardayga waxa imaanaysa marka ardaygaas berri waxa sanidiisa kama go'ayaan laakiin haddii aad dhahdid jawhar sisin lagu beeraa maxaa la yiraahdaa jilibna camba lagu beeraa beru wuu iloobaa laakiin marka dhahdid sawir ma iloobaa marka sidaas oo kale marka sameysid oo casharkaada qaab dariiqooyinkaas aad martid dan waxaa kugu dambeyn doono qiimeynti taqwiim taqwiim wuxuu sidaa qiimeyn waay wixii ma la fahmay casharkan aan ka doodnay laga hadlo ma la fahmay mise ma la fahmay waxaa dhahay sanif xaazil zaraaci fi soomaali xadid manaadiq tarakuz fi soomaali irsim khariidat soomaali thumma lawin hama almanaadiq zaraaciya wixii wax ku daabaqan fiiri ahdaaftaadi iyo maxay ahayd dariiqadaadi iyo taqwiimkaadi kullu waa soo socdaan isku mid waay oo wixii ardayga ka rabtay hadafka ka lahayd dariiqada aad mari lahayd iyo wixii aad ku qiimeyn lahayd inta dhan waa haysataa marka intaas sameysid marka maxaa kuu soo bixi doona waxaa kuu soo bixi doona waxaad in la fahmay iyo inaan la fahmin ayaa kuu soo bixi doonta the last one xuduud u dambeyso oo casharkeena buuggan kusoo gabagabay waxa waay waxa la yidhahda aljawraafi siyaasiya political geography dhaqaala wax laga baray ardayga bulshada wax laga baray yani mid walbana dariiqo waxaa u martaa u fiican maxaa ahdaafta aad ka leedahay maxay tahay waxaa la rabtaa inaad ogaatid geography siyaasiya maxaa la ardayga inuu fahansan yahay political geography maxay tahay inuu fahansan yahay arkaana dowlad asaasiya dowlad maxay ku dhismi kartaa waa inaad dhul heshaa waa inaad dad heshaa waa inay waa inay waa inay wixii arkaana dowlad wixii looga baahnaa addowl xasba almowqic aljografi dowladaha u kala duwan dowlad bad leh midaa bad lahayn masaaxa dowlad yar dowlad weyn الشكل قاب كدولدة نظام سياسي والإداري ما ملك دولدة الجرة أنت أسمر كاس ميس حقوس أرض جمر كأهداف تان قربت وحقوس وبح يحدو أهداف تان وح أكو حقيقي له هذا الشيء قدرنا وحكم إذا كو مفهوم الجغرافي السياسي أرض جمر برتق محلها إيو بيلارس كأما أركانت أم با elements of state وحلها هي أنواع الدول نوعية الدولدة dowlad dhex ku jir ah dowlad bad leh dowlad muxuu ahaa qaabkaas ah anuu dowlad tala soo qaadana mar noocida dowladaha maxaa kartaa yusannifu dowl xasba mowqic aljografi ardayga inuu dowladaha uu kala saaro asagoo eegaayo locationka ay ku yaallaan athar almowqic aljografi cala dowla dowladda meesha ay ku taala saameynta ay ku leedahay mandiqa istraatiijiya ma ku taala dowlad bad leh miya yacni saameyn noocee ku leedahay ardayga inuu fahmo ايجابيات وسلبيات مساحه الدوله دولتها بوزيتيف اولادها اريا الدوله اكو تل مساحتها بدك الدوله الاده سامنت اول يعني باحد الدوله هدا وينت هدا يرتها سلبي ان ايجابي وحا الاده اثر الشكل على الدوله الصوماليه صوماليا قد سميسنت هي سامين مكو يالت يعني سياسيا دقال اهان سياسه اهان دولتها درس دمع كغل كل قابك صوماليا وشكلها يعني مركا شكل اهان لو سميه قاب كي اسميسنت الدول حسب تركيبها السياسي قاب بسميتك سياسه دولتها ايدنا سامنت كل انت انضموا خلط وحان استعمالي دونتا كتابك هذا ادلس ادلس سياسي وقارها ان استعمالها اي كفي عنتا طباشير سبورد خريطه وحي لا استعمال جل مصطلحاتك وحكمت السياسه الدوله قيمك محتها ارضك انه قيم يا شال ربا قيمك وحوى أرضي أكبري الموقع الجغرافي على استقرار الدولة أرضي دار إنسان قيمها شكل ماشي دولة كتل إيو استقرارك إي محلها استابيليتي ضل كان سامنت كلها سؤال صومالي وكلها استابيليتي حمد وحقيبك ماشي كتل منطقة استراتيجية ضد كذا وير محوها بد أنت لك يعني وحا إيمان أطماع أجنبية أم أطماع خارجية عندها أي إيمانش تامرك من حكينيسا عدم الاستقرار sidoo kale kala googoost kala kala googoostay oo maxay ahayd qaybo badan anaga nagmada la qaatay cadam al-istiqraar ka qayb ka tahay yani waxa soo dhan inuu ardayga dareemi kara ay rabaan yani dariiqada umar ay maxay noqonay marka dariiqada umar ay waxa waaye waa kubi hore leh aan dariiqa nashaad
تفكير مشاركة مناقشة تعلم سيدو كل أرضي أنتي أقيبي كده محار هذا إعداد مقالة عن تسريب ذو حسب موقع الجغرافي دولة ذها قيقيبين تود وأثره على الدولة باستعانة خريطة سياسية خريطة سياسية أيوة استعمالها إن دولة ذها كلاسها سارا يرسم خريطة دولة خريطة الصومال ويناقشون حول أثر شكلها على شكلها على دولة الصومال سامنتي أكويا لتي الصومال قابك أسمين سنتان إني كدوضان يعني قابك دلك ماشي أن كنا قابك أسمين سنة سامين من أوليه قدام بين مركا وحسمين يسا تقويم كامل يعني مركا أنت السؤال سو يديسك بعدي وحاويديني صنف دول حسب الجغرافي حلل أثر الموقع الجغرافي ناقش إيجابيات بين أثر شكل على دولة الصومال قارن الدول حسب تركيبها السياسي سبربرني أنت السؤال ويديني سؤال اسمك ويدي سمرك وحكوس وبيح دونه أرض جادو حاد إنه فهمي إنه سفهمين أخيرا وحكوس وقبل قبينا هذا الكيا هدي عن استعمالنا طريقة عن أو مركزية طالب أرض جا إنه نوي هاي سنتر وأن نجا أذيع معينك أنا صرت سنتر هان ونقول يسند دونا وحنا إيمان دونته أرضي هالعبور له أرضي وحقوري كرو يعني أرضي هادلي كرو أرضي برستيش سمي كرو يا نص بحيطانه وحيدين رجينا يا خير وحيدين رجينا يا عشرة ونكسن وحيدين رجينا يا إن آت محوها طريقة عن سفي عن أوضة بغدان أنا كوجو ليستان إن شاء الله تعالى السلام عليكم ورحمة الله وبركاته. برو